Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. J'espère que vous allez bien. On se retrouve aujourd'hui pour une nouvelle vidéo. Aujourd'hui, inshallah, on va parler ensemble à le module de gynécologie et on commence bismillah. Alors, avant de commencer, راح نحكي على en général واش كاين في la vidéo. عندنا نحكيو على le programme, les terrains, les supports, l'examen et enfin quelques conseils كيما درنا مع كاع لي مودول تاع la 5e année médecine. راح نخلي لكم le lien في la description, تلقاو كامل لي مودول وهذا هو le dernier module ان شاء الله. Alors, on commence par le programme. Il faut savoir que la gynécologie c'est un module de 9 semaines, معناتها le coefficient تاعها 3. Alors pour les cours, on a les cours de gynéco et les cours d'obstétrique. Alors c'est quoi le différence entre la gynécologie et l'obstétrique? Alors la gynécologie, tu vas voir tout ce qui est genre les pathologies de la gynéco, par exemple le cancer du sein, par exemple les cancers gynécologiques, tu vas voir les maladies de la gynéco. Ou l'obstétrique, tu vas voir là généralement la grossesse ou tout ce qui est la grossesse. Genre بإختصار هذه هي الفرق بين جينيكولوجي و أوبستريك. في لا جينيكو عندكم 19 كور و في الأوبستريك كاين 36 كور. وي ألوغ كامل مع بعض برسك 50 كور، معناتها بزاف لي كور في لا جينيكو. مي لا بلوبار تاع لي كور جايين فاسيل أبار لي كور تاع لي بريزونطاسيون لي لازم لكم تاسيستيو فيهم. ديجا دوك نحكو لي كونساي نأكدلكم على أنكم تاسيستيو هاد لي كور. دونك لي بريزونطاسيون و لي كونسار جوبونس هادو هما لي شوية طوال. Mais pour le reste, quand même facile. Voilà. Ensuite, on a l'anapath. Alors, l'anapath, il y a 7 cours. On a les pathologies, par exemple, les pathologies, tu as l'utérus, tu as la trompe, tu as l'anapath. Ensuite, les TD, on a comme 12 TD. Les TD, ils sont les terrains de stage. Voilà, chaque terrain, il y a TD wahdo. Ou les cours, ils sont quand même flapérés normalement, avec l'anapath. Normalement, tu as toute la semaine, le dimanche, jusqu'à le mercredi. Pour le jeudi, on a comme l'anapath, voilà, les après-midi. Ou la matinée, là, comme les terrains de stage, soit des TD, soit des TP. Voilà, donc ça diffère d'un terrain de stage à un autre. Alors voilà pour le programme. Qui m'a goûté comme جينيكو فيها بزاف لي كور مي لا بلوبار تاع لي كور جايين فاسيل. Ensuite نحكيو شويه على لي تيران. بون il faut savoir que la fiction se fait par ordre de mérite qui m'a qu'à les modules تاع 5e année parce que العام même les triades ودرناهم par ordre de mérite. Voilà. Alors كاين 10 تيران donc 10 تاع لي تيران كاين مصطفى باب الواد زيرالدا باينام بني مسوس بارني كوبا لاشسيا بلفور وعين ضايا. Personnellement compte في مصطفى. Voilà, pour les autres terrains, j'ai vraiment une idée. Par contre, on a dit que la pédiatrie a les terrains, comme les presse, les terrains, ils roulent kif kif. La gynéco, on a في العام تاعنا مصطفى هو اللي كان يغلق الاول. علاش؟ باسكو ما يحوسوش عليهم سو سامبلومون. فوالا جو بونس كهذه هي كانت لا كوز برينسيبال ولا كوز تاع لو دكتور ابراهيمي ربي يجازيه. دونك سي ان اكسيلون دكتور. فوالا مي ما يقريش كامل لي تي دي تو مي بون مصطفى كان يغلق هو لو بروميي وكاين ثاني بلفور. الوغ بلفور جو بونس كو سي لو ميور تيران على حسب لي تيمونياج تاع لي جور لي ستوديون لي داروا فيه. كاين دكتور زونيبا كيف كيف الي اكسيلونت قرتنا لي كور تاع لي بريزونطاسيون الي اكسيلونت فريمون ميم لي داروا عندها جوغ لو ستاج في بلفور تهلات في لي اكسترن بحالها. مي الانكونفينيون سي بالك يكون بعيد شويه على بلفور جوغ كاين سورتو لي جون تاع لا سيتي تو بالك يكون بعيد عليهم. مي جو كوني عندي صحاباتي لي داروا بلفور وعجبهم بالبزاف. انا ما كنتش حابه نعيا روحي درت مصطفى باسكو سي بروش. فوالا مي كاين لي داروا بلفور و فريمون عجبتهم لا براتيك surtout surtout la pratique les TD les dirhom lhom docteur Zouniba même les autres résidents genre chakrouh bzaf belfort. هذه هي pour les autres ما عنديش vraiment une idée. Bon Zerelda كانوا عندي صحاباتي Zerelda صافا عجبهم بني مسوس شويه شويه بارني ثاني عجبهم. فوالا جينيكو نشفى في لا روتاسيون تاعها عجبهم. مي شوفوا لي تيغان يتبدلوا من روتاسيون لروتاسيون يتبدلوا ومن عام لعام يتبدلوا. يسمى مليح انكم تسقسوا تكون عندكم اون ايدي على لي تيغان بصح جينيرالمون ديروا لو بلو بروش سورتو كيما حنا جاتنا جينيكو هي التاليه كامل تسمى كان الصيف ايتو معناتها نتوما شوفوا الحاجه اللي ما تعيكمش معناتها سا سارا ريان دير ان تيغان بعيد بزاف وهو ان تيغان مليح وتوصل ميت بالعيا وترجع ميت بالعيا. فوالا كل واحد يشوف لو تيغان اللي يساعدو.
Voilà pour les terrains tergénico. Ensuite, نحكي شوية على les supports. Bon, نحكي لكم على les supports toujours كما ولفنا على les supports اللي أنا خدمت بهم. Voilà. Alors pour les cours, خدمت بلي ديابو دي بروف. هذه هي ومن أصر خدمت به كالكو كور جو بونس واقيل واحد الربعة ولا ثلاثة ولا أربعة من برسك 50 كور خدمت بمن أصر فوالا ما خدمتش به بزاف كاين معايا اللي قراو به كلش أنا بيرسونيلمون ما قريتش به كلش قريت من لي ديابو دي بروف كنت ناسيستي ونقرا من لي ديابو هذه هي باولو كابي مانيش كاتباتو باسكو قريت منه جو بونس لوبسيرفاسيون وجينيكو سيتو هذاك واش قريت منه فوالا دونك ما قريتش بالكابي مي بصح شكروه بزاف pardon alors je ne sais pas ما قريتش به ما نقدرش نحكي لكم عليه بصح بور لي ديابو دي بروف كانوا بيان قريت منهم فوالا انسويت بور لا نابات لي ريزومي تاع نوتر كونفرير شاكيب غوماري ربي يجازيه دي ريزومي هايلين تاع لا نابات لا نابات تاع جينيكو شويه سانطا وتنقص في فات ماشي تنقص مي تحسب بزاف في لا نوت تاع لا تيوري دونك هي لا لو تيير تاع لا نوت سي لا نابات معناتها لازم تقراوها ماغري كو جو سي با انا ما عجبتنيش لا نابات كاع تاع جينيكو مي لازم لكم تقراوها كوميم وتحلوا عليها دي كيو سي ام ماغري كو ما تعاودوش كاع لي كيو سي ام في الاني تاعنا ما كانوش كاع يتعاودوا لي سوجي كاع كانوا جدد و لو بيغ مش انهم كانوا جدد كانوا عارين شويه عليها لازم تقراو لا نابات كاين بزاف لي على جا لا نابات ما طلعوش لا جينيكو ايماجينو لو تيغ تاع تاع لا موين تاع تيوري معناتها تتحسب بزاف دونك اقراو لا نابات ما تنيجليجيوهاش الوغ انا بيرسونيلمون قريتها من عند لو ريزومي دو شاكيب كوميري ensuite pour les TD les diapos des profs parce que علاش l'examen pratique راح ديروه في لي تيغان دو ستاج و شاك تيغان يدير ليكزامان براتيك سولون لي تي دي معناتها اقراو من لي تي دي تاع لي بروف و اسيستيو بيان سور لي تي دي اسيستيوهم كاين دي تيغان نورمالمون اوبليغاتوار انا حنا في مصطفى ما كانش اوبليغاتوار مي اسيستيت برسك جو بونس تو لي تي دي سوف ان سول تي دي معناتها لازم تاسيستي و فوالا سي بيان داسيستي ميم لا جينيكو شغل فيها بزاف في 3D يعني ليماجيناسيون اي تو لازم لكم بروف لي فهمكم تري بيان واش راه يصرا سورتو في لي بريزونطاسيون سورتو الميكانيزم داكوشمون دونك هادو لي تروك لازم يقريهم لكم ان بروف جو بونس كو سي ديفيسيل انكم تتخيلوا وحدكم كيفاش راه يتصرا سورتو الا كنتو مازال ما شفتوش لا براتيك معناتها جو فو كونساي تاسيستيو فوالا لي تي دي ميم لي كور ensuite pour les supports عندكم une source pour s'exercer درك راهم كاينين بزاف لي سورس سوا لي سيت سوا هذوك لي ابليكاسيون سوا لي ليفر كيما كانوا دونك كاين بزاف خيروا اي وحده فيهم ليسونسييل تثبتوا المعلومات بهم سينو ما يتعاودوش لي كيو سي ام فوالا باغ كونتر كيما بيديت حكيت لكم قلت لكم بلي يتعاودوا مي بور لا جينيكو نو ما يتعاودوش alors voilà pour les supports les cours les diapos des profs ou من نصر شويه برك لانا بات قريت من شاكيب لي تي دي من لي ديابو اي اون سورس بور سيكزيرسي فوالا بور لي سوبورت تو سامبلومون ensuite pour l'examen alors عندكم l'examen théorique et l'examen pratique pour l'examen théorique كاين la gynéco obstétrique sujet وحده و غري وحدها ولا انا بات ثاني sujet وحده غري وحدها pour la gynéco obstétrique c'est des QCU على حساب دي فوا 40 دي فوا 50 دونك كل روتاسيون كيفاش لي سونسيل دي QCU وفيهم بزاف لي اسوسياسيون فوالا لي اسوسياسيون وكاين ثاني كيستيون بييج دي ريبونس جور لا ريبونس فورس اليميني كلش بقاو لك زوج متشابهين جور هكذا جور لي ان بو ان بو كومبليكي معناتها قراوها مليح لا جينيكو باسكو لي سوجي جاوا بزاف واعرين في لاني تاعنا جو سي با بوركوا جور كي نقولكم جاوا واعرين صافي دير ميم لي جون لي قراو وما جور مي افي با دو بون نوت فوالا سينو تقراوها طلعوها نورمال هذه هي ensuite pour la napat 12 que c'est eu ou là des fois il dit 10 des fois 6 des fois genre l'essentiel dit que c'est eu le nombre mayhem je pense que il se بدل من rotation une autre le plus important لازم تعرفوا كيفاش تحسب la moyenne تاع théorie alors c'est la gynéco obstétrique fois 2 plus la napat divisé par 3 معناتها la napat كما حكيت لكم c'est le tiers تاع la gynéco معناتها اقراو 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 la napat ما تنيجليجيوهاش وما تخلوهاش لا veille ما تخلوهاش لا في باسكو سي فريمون ستريسون تخلو لو تيير تاع لا تاع لا نوت في لا في نو معناتها اسيو تاع تقراو لا نابات فوالا بور لا تيوري بور لا براتيك ديروه ليكزام براتيك او نيفو دو تيران معناتها شاك تيران كيفاش العام تاعنا كاين اللي داروا لهم دي كيو سي ام كاين دي كرا كاين دي كيسيون اوفيرت جور كل تيران كيفاش دار على حسابو لا براتيك حنايا كنا في مصطفى داروا لنا 4 كيسيون اوفيرت alors 4 كيسيون اوفيرت وجاوبنا عليهم فوالا
là. هذا ما كان لا براتيك دونك سولون لي تيران دو ستاج. الوغ سي بون كملنا مع ليكزامان، حكينا على ليكزامان تيوريك لا بارتي جينيكو اوبستريك اي لا بارتي داناباز، وحكينا على لا براتيك. Voilà, ensuite on passe au conseil, il y a la partie la plus importante de la vidéo. Alors, assister aux cours. Alors, je vous encourage à assister aux cours de la gynécologie. Parce que comme les profs, surtout docteur Zouniba et docteur Brahimi. Les cours, mais les gens ne sont pas en assister. Parce que c'est très intéressant, vraiment. Les cours, les gens sont en train. Surtout docteur Zouniba, comme les présentations. Ou les présentations, je suis compliquée parce que comme les gens imaginent, etc. Ou بالك تروح تبراتيكي وما تلقاهمش parce que c'est pas vraiment fréquent. راح تلقاوها la présentation la plus fréquente صح سياج سياج راح تلقاوها céphalique اللي هي la plus fréquente mais بصح سياج و transverse ما مش تلقاوهم بزاف. même les définitions هذوك مش تلقاوهم بزاف تما تقدروا ديروا كاع ستاج وما تشوفوهمش. donc assistez au cours au moins توري لكم parce que تجيب لكم هذوك لي maquettes توري لكم كيفاش معناتها تكون عندكم une idée. donc assistez au cours surtout les présentations et le cours de docteur Zouniba et docteur Brahim. Alors voilà pour les cours. Ensuite, commencez par l'obstétrique. Allez, je commence par l'obstétrique parce que l'obstétrique, c'est fiha les cours, les fiha la plupart, c'est tout ce qui est normal, physiologique. Et bidou bhadouk, maintenant le cycle menstruel, bidou les cours, les normal, t'as l'obstétrique. Ensuite, sur photo les pathologies. Mais je t'ai directement les pathologies. Par exemple, tu as les troubles, l'aménorrhée, ou tu as le cycle menstruel. Donc, c'est pas logique. Ici, tu as certaines logiques. Mais tu as le cycle, ensuite tu as l'aménorrhée. Par exemple, vous voyez, tu as la grossesse normale. قبل ما تروح تقراو لي غروسيس باثولوجيك. Voilà, donc, لازم تكون عندكم une idée générale à la cours. tout ce qui est normal. ensuite روح tout ce qui est pathologique. donc l'obstétrique في روحها يعني تبدأ بلي كورت على physiologie ensuite روح لي كورت على pathologie ensuite فوتو لي كورت على gynéco. voilà ou même l'obstétrique هما لي كور اللي جايين بزاف معناتها كل ما نحيتهم الطريق يعني راح تكونوا plus à l'aise باش تقراو لا gynéco. voilà ensuite le dernier conseil la pratique. نشوف واحد الهضره تدور في لا جينيكو كو سي با لا بين تروح تبراتيكي و فيكو راحين تعاودوا تشوفوها في الانترنا و راحين نديروا 3 موا في الانترنا و فوالا فوالا سي با لا بين. انا بور مو نقول لكم نو روحوا تبراتيكي او موا اقل حاجه تكونوا شفتوا انا كوشمون تكونوا باسكو سي با لوجيك انك قريت لا جينيكو نفس سيمين وماك شايف اكوشمون اي تروح في الانترنا باش تشوف لاكوشمون سي c'est pas normal. voilà pour moi les mères à peine tu fais le minimum tu fais courage qui fait chier ou avortement des trucs les genre les mères tu connais comme elles ont une idée maintenant je vous encourage tu rentres tu fais la pratique هذه هي normalement كما حنا كنا قلت لك سيتي با اوبليغاتوار معناتها لا بلوبار تاع لي زيكسترن ما كانوش يروحوا دونك تقدروا تبروفيتي وتروحوا تشوفوا. فوالا بور لي غارد جي با في اون كارت في لا جينيكو فوالا ما درتش اون كارت في لا جينيكو درت ديزاسترانت برك كنت دي فرح لا ماتيني وشفنا جور ديكا الحمد لله. دونك ابراتيكي وما ديروش على دوك الناس يقولوا لكم تبراتيكيش راح نشوفها في الانترنا نو في الانترنا ديجا دوك نوصلوا ليها وراح نحكي لكم عليها مي سيرون ليكسبيريونس تاع لي كوبين لي فوتو لا جينيكو في الانترنا مش حاجه كبيره مش حنيت على حاجه كبيره باسكو سي لا شارج بزاف معناتها لي باسيون داخلين وخارجين لي ريزيدون ما يقعدوش باش يشرحوا لهم ولا بلوبار دو طون يقعدوا يديروا غير في الار سي اف ولا في لا بريز دو طونسيون البوندات يورينير. فوالا دونك ما مش حنيت على حاجه كبيره معناتها بروفيتيو من ليكسترنا. فوالا بور لو مودول دو جينيكولوجي سي تان مودول انتريسون اقراوه لا تيوري تاعو بزاف شابه بور لا براتيك لوحد كيفاش كاين اللي تعجبو كاين اللي لا مي كشغل سي تان موديول انتريسون بزاف و تتجلى فيه عظمة الخالق فريمون جوغ عظمة الخلق تقراوها جوغ سبحان الله وخلاص هذه هي. جيسبر كو هاد لا فيديو نفعتكم اذا نفعتكم يعني بارطاجيوها مع لي زوطخ ايتوديون اللي عندهم لو موديول دو جينيكولوجي ان شاء الله ربي يوفقنا والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.